اصل کلام دا، جی، میں نوکر ہاں۔ اصل کلام دا ہک امام سجاد علیہ الصلوٰۃ والسلام دا ہک نوکر ہے، نام زریر ہے۔ اے میݙی ناموری دا مضمون ہے، میں اتھاہوں ایہی مضمون توں پاکستان اچ میݙی پہچان پوری دنیا اچ بݨی ہے۔ اڄ تہاݙے چہرے ݙٹھن سوہݨے سوہݨے، میݙا دل بݨ ڳئے، 40 سال دے بعد اڄ پڑھاں چا، دعا چا گھناں۔ 57 ہجری کوں مدینے آئے، بازار اچ مزدوری کردا، ہتھ زخمی ہن۔ باقر دے بابے آکھے، ہتھ کیوں زخمی ہن؟ آہدے، مولا تہاݙی محبت اچ مزدوری کردا۔ اور شام کوں روٹی کھاندا، تہاکوں دعا کردا۔ اے لڳا ڳیا، امام ایکوں کوئی ڳالھ نہ کیتی۔ 58 کوں آیا، امام وت ایکوں دعا ݙتی۔ ٹردے ویلے امام فرمایا، گھابر نہیں، تیݙی غربت ختم ہے۔ کیویں مولا؟ حضرت فرمیندن، توں گھر ویسیں، تیکوں وزارت دے آرڈر ملسن، توں عسقلان دا وزیر لڳسیں۔ اپݨے آپ کوں آہدے، مولا میں تے وزیر؟ امام فرمائے، میکوں سنڄاݨ، میں پوترا کیندا واں۔ امام فرمیندے، ویسیں تیݙی بیوی عاتکہ ہے، او تینوں وزارت دے آرڈر ݙیسی، توں یزید دی فوج دا وزیر ہیں۔ آ ڳیا، ایندی بیوی عاتکہ، ایندا گھر کوفے وے، اے بلال دی دھی ہے۔ ایں وزارت دے آرڈر ݙتے، سجدہ شکر اچ ڳیا، مدینے آلے پاسے سجاد دا شکریہ ادا کیتا۔ ایکوں آرام کراوے، آرام کرائے انہیں کوں۔ بس قبلہ، بیوی آکھے، ٻئے سال جو ویسیں نا، 59 آلے سال، کلہا نہ ونڄیں، میں تیݙے نال چلساں۔ ہݨ تاں وزارت مل ڳئی، ہر نظام تبدیل ہو ڳیا، لباس بدل ڳیا، شاہانہ لباس، کرائے تے سواری۔ تساں چاچا جی میݙے ݙکھائے، میں اوکھی سطر کھڑا پڑھنا۔ مدینے آئے، امام سجاد دے ایں پیر چمے، اے مدینے آلی سیݨ، میݙی عالیہ سیݨ، میݙی مسافرہ شام سیݨ، بھرا دے خون نوں زندہ کرݨ آلی، ایݙی لمبی تحریک چلاوݨ آلی سیݨ، مصلیٰ عبادت ݙٹھا ہے، عاتکہ پئی آندی ہے، کنیزاں سمیت اٹھی کھڑی ہے۔ علی دی دھی آہدی، عاتکہ شالا ویڑھے نوں رنگ لڳنی، وزارت مل ڳئی ہے، زیارت کاݨ آ ڳئی، قدماں تے جھکی ہے۔ آہدی ہے، سیݨ توڑ دی دعا کر، شالا ایویں گھر وسدا راہوے، تیݙی زیارت تے آواں۔ اللہ گواہ ہے، چار ݙیہاڑے کھاݨے پکا کے عاتکہ سیݨ نوں کھویندی رہی۔ چوتھے ݙینہوار وطن آلیو جیڑھے ٹری ہے نا میری مرشد زادی دے کول، 14 یمنی چادر علی دی دھی چائین، عاتکہ دے ہتھ تے رکھ کے آہدی ہے، اے عسقلان نہ پاویں، اے امانت رکھ چھوڑے۔ متاں میں تیݙے شہر اچ آواں تے مینوں لوڑ پئے ونڄے۔ کیا بات ہے تہاݙے سݨݨ دی جی۔ تہاݙے ٻچڑے جیون، تہاݙے ٻچڑے جیون۔ اے امانت رکھ کے رکھ چھوڑیں، متاں تیݙے شہر اچ آواں۔ آہدی ہے، سیݨ اللہ مان آکھ۔ ہک لفظ آہدا، زوار امام حسین دے ٻیٹھے ہو، عزت دار مجمع ٻیٹھا ہے۔ ایویں چار قدماں تے ڳئی ہے، دروازے تئیں تاں علی دی دھی لڳی آئی ہے۔ وت عاتکہ دا چولا نپ کے آہدی ہے، عاتکہ ہک وکھری میݙی ڳل سݨ۔ اللہ گواہ ہے وطن دے سردارو، ماہ رمضان ہے، جیڑھا بندہ جھوٹ مارے حرامی ہوندا ہے۔ کلہے کمرے اچ علی دی دھی گھن آئی ہے عاتکہ نوں، ڳل اچ ٻانہہ پا کے آہدی ہے، میں عالیہ دا حکم ہی، ہک واری میݙے منہ توں وال ہٹا۔ ایں وال ہٹائے، نور the light نکلی ہے۔ چوتھا امام بھڄ کے آیا، آہدے، عاتکہ بھیݨ، میݙی پھپھی دے وال چھوڑ ݙے۔ میں سجاد دی غیرت برداشت نہیں کریندی۔ آہدی ہے، مولا، میں تعارف ہی کریندی ہاں، جݙݨ آوے تاں میں بھل نہ ونڄاں۔ جی بابا، جی بابا، جی بابا، جی بابا، جی۔ میں نوکر۔ بی بی آہدی ہے، رڄ کے سنڄاݨ، متاں آواں تاں بھل ونڄیں۔ سیݨ اللہ مان، تیݙے 18 بھرا۔ بی بی آہدی ہے، بھراواں دے ماݨ مک ویندن، غریب ہو ویندن بھیݨاں۔ بس لڳی آئی، ختم کراں۔ 60 ہجری نوں کلہا ہے۔ بیوی نال کوئی نہیں۔ امام دے پیر گھٹے۔ اللہ تہاکوں ٻچیاں نال آباد رکھے۔ جیڑھا تریجھی ݙینہوار تھئی ہے، تے مولا وزارت مل ڳئی ہے، ذمہ داریاں بڑھن، اجازت ݙیو میں وطن ویندا۔ حافظ محمد علی مرحوم تے صابر حسین شاہ، اے ݙونہائیں دا کٹھا جملہ ہے، لاہور پئے پڑھدے ہن۔ امام ایندے پاسے ویکھ کے فرمیندے، وطن دا ناز نہ کر، شالا تیکوں وطن نصیب ہووے۔ اڄ توں وطناں والا ہیں، ہک ݙینہوار ہوسی میں بے وطن ہوساں۔ توں تخت تے ہوسیں، میں تیݙے سامݨے قیدی بݨیا کھڑا ہوساں۔ چند بندے کیڑھے خیال اچ ٻیٹھے ہو؟ او تیݙے ٻچڑے جیون، تیݙے پتر جیون، میں راضی ہاں۔ اللہ بھاویں جیویں، اللہ بھاویں جیویں۔ امام فرمیندے، مینوں سنڄاݨ، میرا چہرہ تک لے۔ متاں آواں تے بھل نہ ونڄیں۔ جی، توں ہتھ نہ جوڑ، توں حکم کر، میں نوکر جو ہاں۔ امام فرمیندے، آ تینوں روانہ کراں، جیویں شریف میزبان اپݨے مہمان نوں ٹریندا۔ زوار سائیں، میکوں تہاݙے نال دلی پیار ہے۔ ذاکراں توں وی معافی منگ کے تہاݙے کولوں وی، زوار عابد کولوں وی۔ شجرۃ الوداع تے گھن آئے، ہک ٻوہڑ دا درخت ہے، امام لغر نپیے۔ ہک ہتھ نال کوچ۔ فرمیندے، آ تیکوں چڑھاواں۔ زرائر ذہن اچ آئے، ایہو جملہ میں پاکستان اچ پڑھے تے نامور بݨیا۔ جیڑھے چڑھ کھڑے، امام ہݨ پچھے، ویندا ہیں؟ ہا۔ امام فرمیندے، اے سال کیڑھا ہے؟ مولا 60 ہجری۔ اڳلا 61 ہجری۔ باقر دے بابا دے جے رنج نہ تھیویں، اڳلے سال میکوں مدینے ملݨ نہ آویں۔ تھک ڳئے ہو؟ اڳلے سال مینوں مدینے ملݨ نہ آویں۔ آہدے مولا جرم؟ امام فرمائے، میں نہیں ہووݨا۔ بابا نہیں ہووݨا۔ عباس نہیں ہووݨا۔ مولا ٹھیک ہے، مرد سفر تے ویندن۔ اے پردے دار سیݨی دے دروازے تے آ ٻہساں۔ علی دی دھیاں نوں آکھساں، نوکر آیا ٻیٹھے وے، دعا کر ݙیو۔ میکوں حسین دی قسم ہے، ماہ رمضان دی قسم ہے، سجاد دی رت ڈھٹھی ہے۔ فرمیندن، یار میکوں نہ روا، ساݙے پردے دار بھی نہیں ہووݨے۔ ماتم کر کے آہدا ہے، کئی لٹ پئے ڳئی ہے، علی دیاں دھیاں تے سفر۔ شالا جی، میں نوکر ہاں بیٹا، میں نوکر ہاں، میں نوکر ہاں، مک ڳئی مجلس۔ ایویں ٹر پئے۔ آہدے مولا ونڄاں؟ امام فرمائے، ونڄ۔ ہائے یار، کیجھے ذاکرین ٹر ڳئے دنیا تے۔ تساں میݙو ݙکھائے۔ چار قدماں تے ڳئے زرائر، اپݨے آپ کوں آہدے، اوئے متاں راہ اچ موت آ پووی۔ واڳ روک تاں آخری امام دی زیارت کر۔ ادھ توں زیادہ جاموانی کھوسے ٻیٹھن، اے وݙے عزادار ہن، عقیدت مند۔ میکوں پیارے لڳدن، پتریں کولوں وی قرآن دی قسم۔ ادب کریندن، مصائب نال پیار کردن، نسلی شیعہ ہن۔ امام دی زیارت کیتی ہے، کیا ݙیکھے؟ سجاد دے اکھیں وسدیاں پئن۔ زرائر دی کنڈ ݙیکھ کے سجاد چولا چا کے دعا پیا کردا ہے، شالا خیر نال پہنچے۔ وطن دے آب و ہوا دی سک ہئی، جلدی ونڄاں۔ جیڑھے امام کوں روندا ݙٹھے، گھوڑے توں چھال ماری اس۔ قدماں تے ہتھ لا کے آہدے، ہائے مولا، میں وطن ٹرداں، توں روندا ہیں۔ کوئی نویں ڳل ہے؟ سجاد آہدے، اڄ میں سوالی بݨداں، خالی نہ ولیسیں؟ آہدے، مولا حکم کر، حسرت توں منگ میں ݙیواں۔ ایندے دل خیال آ، ماما سائیں زر منگسی، دنیا منگسی، پیسے منگسی۔ امام آہدے، زر دنیا دی لوڑ نہیں، جے پھر پوویں، 40 برقعہ ہی بݨوا چھوڑے۔ 40 برقعے دا نام ہے، دیوار تے ٹکرا مار کے آہدے، کئیں دے برقعے؟ سید آہدے، جیڑھے پردے دار سر تے کریندن۔ جی۔ تھک پیو۔ میں نوکر ہاں میرا بابا، میں نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں۔ آہدے اصفہان دا مشہور شربت۔ آہدے مولا کݙݨ آسیں؟ امام فرمائے، 4 ربیع الاول ظہر the time تیݙے شہر اچ میں داخل تھیساں، میݙی انتظار کریں۔ بس ہݨ ختم کراں، مکاواں، ویݨ تے آواں۔ گھر آ ڳئے، آہدے، عاتکہ مبارک ہووی۔ مدینے آلے سیداں لڄپالی کیتی ہے، ساݙی دعوت قبول۔ امام کول ہک ڳل پچھی سی، عسقلان جو آسیں کیڑھی غرض نال؟ اے جملہ برداشت کرو جے عزادار، پڑھے جاؤ کر۔ امام فرمیندے، خوش نصیب ہیں، تیݙے شہر اچ ظہر دے ویلے میں اکبر دی برات گھن آساں۔ ہاں یار، پتہ نہیں کیا سݨدے ہو تے میں کیا کھڑا پڑھنا۔ شاہ حلب نال ساݙی شادی دی ڳنڈھ اکبر دی پکی ہو ڳئی ہے۔ سفر لمبا ہوسی، میریاں بھیݨاں تے ماواں ہک رات تیݙے گھر آرام کریسن۔ جس میں نوکر، میں غلام ہاں، تیݙے ٻچڑے جیون، پتر جیونی۔ بس قبلہ۔ گھر آ ڳیا، عاتکہ مبارک ہووی۔ مدینے آلے سیداں دعوت، روٹی دی دعوت کیتی ہاوی؟ آہدے کیتی ہے پر نہیں منی۔ انہاں آکھیا اساں 6 محرم دے روزے دار ہوساں۔ اصفہان دا شربت۔ آہدی علی دی دھی دی زیارت تاں میں نہ کیتی۔ اے ہݨ ادب دا جملہ ہے، تساں بار بار آہدے ادب نال پڑھو۔ اے رو کے فرمیندے، علی دی دھی آندی پئی ہے۔ تیور بدلین۔ کیویں ڳل کیتی ہئی؟ آہدے اکبر دی برات لے کے۔ علامہ حسین بجاڑا لکھدا، اکبر دی برات تے 10,000 سہرا بݨوائس علی اکبر دے جانیاں دا۔ 10,000 سہرا علی اکبر دیاں کنیزاں دا۔ جتھاں فوتگی ہووے ہا، شادی ہووے ہا، ونڄے ہا، آکھے ہا، میݙا پتر مرے نہ آواہے، میݙا پتر دی شادی ہووے، سہرے بندی نہ آواہے۔ ایہا مہربانی کرائے، 4 ربیع الاول کوں ساݙے گھر علی دی دھی اکبر دی برات۔ میں نوکر ہاں سائیں، میں نوکر ہاں، میں نوکر ہاں ملنگ، میں نوکر ہاں۔ بس قبلہ ختم کراں۔ زرائر وس پیا۔ ہݨ ہک لفظ ہے، اڳوں میݙی زبان سڑے، میں کیویں آکھاں؟ میں کولوں نعم البدل ٻیا جملہ کوئی نہیں۔ میں وت پیا آہداں، زرائر وس پیا۔ وت سݨو، زرائر وس پیا۔ کہیں بد نظرے دی نظر لڳی، حسین دا گھر لٹی ڳیا۔ 11 آلے ݙیہاڑے پیو دے قاتلاں سجاد کوں یتیمی دی پڳ ٻدھائی ہے۔ اللہ بخشے میݙے بابے استاد صابر حسین شاہ کوں، درجات بلند ہوون، کروٹ کروٹ جنت ہووس نصیب۔ او فرمیندے ہن، پڳ اتنی وزنی ہائی جو وزن ݙے کے ہکل ماریس، باقر کلھے نہیں چا سڳدا۔ ادھ دا بھائیوال بݨدے۔ وت ہک زیوراں دی ڳنڈھڑی۔ ڳنڈھڑی ڄاݨدے ہو؟ زیوراں دی۔ میں آکھے، بابے سڄاݨ ٻیٹھے ہو نا، قابل ترین ٻیٹھے ہو۔ سجاد آہدے، اے کیا ہے؟ آہدے، پھپھیاں نوں پوا، اساں عسقلان تے کوفہ تے شام ونڄݨا ہے۔ ڳنڈھڑی چائیس، چاچا جی، بابا تساں میݙے ݙیکھو، رت وتدی ہے۔ علی دی دھی ٻیٹھی ہے، جیویں ساݙا ماواں تے بھیݨاں ٻیٹھن، ایویں ٻیٹھی ہے۔ وت اٹھی ہے، آہدی ہے، کوئی نویں شام ہے، نویں کربلا ہے۔ رت ودھ ڳئی ہے۔ اس ویلے سجاد آہدے، اماں، میں مر ونڄاں ہا، اے زیوراں دی ڳنڈھڑی نہ لائے۔ کیا ہے؟ بھرا دے قاتل بھیڄے نی زیور، توں ہیں عادل پیو دی دھی۔ انہاں کوں کھول، جیویں جیویں انہاں دے حصے دے برابر آون تائیں پواوݨے۔ حق پیو تاں میں چھوڑ ݙینداں۔ دعا ݙیسے بابا بلال حسین، مولا زندگی ݙے۔ آؤ۔ یا علی۔ آ میݙی شام دی۔ اے میݙے وطن دے سردار ہن، اچھے لوگ ہن، ذاکر گھر مجمع ہے۔ کوئی حاجت غربت دی یا بیماری دی رکھی ٻیٹھن زواری دی، اڄ پوری چا کرے۔ رڄ رنی آئی علی دی دھی۔ بی بی پاک فضہ آہدی اے، بھرا ماریا ای تاں نئیں رنی۔ علی اکبر نوں سانگ لڳی ای نئیں رنی، قاسم دی لاش تے گھوڑے بھڄن تے نئیں رنی، شام غریباں دی رات شمر چادر لہائی ای۔ ہݨ کیڑھی مصیبت ای جینوں وکھرا پئی روندی ایں؟ منہ تے ماتم کر کے آہدی، اماں دعا منگ میں مر ونڄاں۔ میݙی غیرت برداشت نہیں کریندی، توں ݙسا میں لیلیٰ نوں پواواں، عالیہ نوں پواواں، دکھیا نوں پواواں۔ چاچا سائیں جیڑھے ڳلے مکے ویا پردے وچوں ݙو مہندی آلے ہتھ آئن۔ ہکل مار کے آہدی، اماں، میں حسن دی دھی دے۔ تھک پیو، تھک پیو، تھک پیو میرے خیال۔ اللہ تہانوں ٻچیاں نال آباد رکھے۔ ہݨ سارے ولایت آلے ذرا ہتھ کھڑا کرو۔ تھین تہاݙے اتے راضی تھیوے، جیڑھے حسن دی بیوہ دھی دے مہندی آلے ہتھ آئن۔ کیڑھا بندہ ہے جیڑھا نہیں رو سڳدا؟ علی دی دھی ہتھ کڑی چائی ہے۔ دریا دے پاسے ویکھ کے آہدی ہے، عباس بھیݨ غریب ہئی۔ او وطن آلیا، او جیڑھے ویلے حسن دی بیوہ دھی دے ہتھ کڑیاں آئے نی، دریا دے پاسے ویکھ کے آہدی ہے، چاچا عباس، آ ویکھ سوہݨے لڳدن یا کوئی نہ۔ میرے خیال ہے تھک ڳئے ہو۔ شاباش۔ زیور پوی ڳئے، محمل آ ڳئے۔ مولا دا عزادار ٻیٹھا ہے۔ میں پہلے آکھا ہے، میں معافی کھڑا منگداں۔ ہک لفظ دی مینوں اجازت ݙیو۔ جیڑھے محملاں دے نیڑے آئی اے علی دی شریف دھی۔ اے پگھوڑا میں سر تے رکھی کھڑاں، جیڑھے نیڑے آئی اے 10,000 کمینی عورت نچدی پئی ہئی، سائݨ چڑھدی پئی ہئی۔ ہݨ بھرا نوں آہدی اے، قرآن پڑھ، میں عالیہ واں۔ تھک ڳئے ہو جی؟ ایویں نیڑے آئی اے، ایویں جملے تے مصائب مک ویندن۔ درد اچ ٻیٹھا روندا ہے، میرا بھرا پچھوں ٻیٹھا ہے، پریشان ہے۔ اے غازی دے مریدا، مینوں موت آ ونڄے ہا۔ جیڑھے ویلے علی دی دھی آئی ہے، ہک ٻڈھڑے اٹھ دے کن نال عالیہ منہ رلایا ہے۔ ہکل مار کے آہدی ہے، حیوان، میں علی دی دھی ہاں۔ حیوانا، میری چادر کوئی نہیں۔ آ مینوں بدمعاش ویڑھ ڳئے۔ عشق نہیں تھکدا۔ کݙݨ دا وعدہ؟ 4 ربیع الاول دا وعدہ۔ جیڑھا بندہ آہدا ہے میݙے رزق کمی ہے، میں بیمار ہاں، صحت نہیں، اے پگھوڑے تے میرا ہتھ ہے، اڄ نیت نال رو پوویں۔ 4 ربیع الاول دا ݙینہہ انتظار کریندی رہی ہئی۔ سویرے زبیر آوے تاں عاتکہ دے اندر کیا ݙیکھے، وال کھولی ٻیٹھی ہئی۔ کالا لباس، آہدی اے زبیر، عالیہ لٹی ڳئی ہئی۔ اللہ دا ناں ای تاج لہا، حسین ماریا ڳیا ای۔ تیݙا پتھر دا دل ہے جو نہ روویں۔ میں وطن والے دا نوکر۔ آہدی اے ݙسا اللہ واسطے تاج کائیں پوایا ای؟ او میݙے بھرا دا ٻچڑا بانگ سوہݨا پڑھدا ہے۔ زبیر آہدا ہے مدینے والے سجاد۔ آہدی اے وزارت کائیں لہا ݙتی ہے؟ آہدے حسین بادشاہ۔ آہدی اے رات میں خواب ݙٹھا ہے، حسین مریندا پیا ہا۔ عالیہ قرآن چا کے آہدی کھڑی ہئی، نہ مار وے ظالم۔ بڑی منظور مجلس۔ تھک پیو۔ عامر ٻچڑا، پتر جیونی، عاتکہ نوں تسلی ݙے کے آہدا ہے، خواب کوڑے ہوندن۔ تہاݙے بزرگ غلام رسول دی مجلس تے میں اڄ توں 4، 8 سال پہلے پڑھیا ہئی۔ بندے گواہی ݙیسن، مجلس ای جملے تے مک ڳئی۔ زبیر آہدا ہے، میں دربار اچ حاضری لوائی آواں، توں سہرے لہا کے ڳلی اچ ونڄ، انتظار کر، اکبر دی برات ظہر ویلے آسی۔ اللہ گواہ ہے وطن آلیو، اے دربار آیا ہے، سارا ݙینہہ انتظار کریندی رہی ہے، جنج نہیں آئی۔ آہدی اے گھر ول ڄلو، قرآن پڑھو، شالا جنج دی خیر ہووے۔ ہک بدمعاش ہے جیڑھا ڈھول آہدا وڳیندا ہے، اعلان کر ڳیا، آہدے لوگو باغی دیاں بھیݨاں، جئیں علی دی دھی کول بدلے لیݨے، او جلدی بازار اچ۔ ہتھ نہ جوڑ، ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو۔ اے کربلا بݨ ڳئی ہے۔ جی بابا، جی بابا۔ اللہ واسطے میݙے ݙکھائے نیاد حسین۔ کیا ݙٹھے سارے جیڑھا قرآن آندا پڑھدا ہے۔ تساں نارمل سݨدے لوگ پھلاں دی بارش۔ پھل تاں سݨ گھنسو۔ میکوں پتہ ہے توں ادب دا کٹھایا بندہ ہے۔ اگر بھائیا پتھر پھل لڳے نا تاں سائیں دا سر زخمی۔ اللہ گواہ ہے، بے ہوش ہو ڳئی ہے۔ ہݨ میݙے ݙکھائے، تہانوں دھروئی ہے ماہ رمضان دے لکھی مہینے دی۔ اندروں زبیر ٻیٹھا ہے، ٻاہروں سجاد قیدی بݨیا کھڑا ہے۔ 4 گھنٹے توں بعد زبیر آہدا ہے، قیدی لے آؤ۔ اڄ مردے ہو تاں مر ونڄو۔ پہلا قدم دربار سجاد رکھیا ہے۔ محمد باقر دی دھی زبیر دی کرسی تے پئی ہے۔ پیو دے زنجیر لاہ کے آہدے، بابا چاچا زبیر، صحابہ دے اچا نہ الا، او وزیر میں اسیر ہاں۔ شرم نہ کر، شرم نہ کر۔ ایویں رو جیویں تیݙے مذہب وچ جائز ہے۔ پیو دے زنجیر لا کے آہدے، بابا، چاچا زریر، او زریر جینوں آکھیا وی مدینے نہ آویں۔ سید آہدے، اچا نہ الا، متاں زریر مر ونڄے۔ ملک دا عزادار ہے، خوشامد کرݨ آلے تے لعنت۔ ہر کہیں وطن آلیو زریر دا ناں سݨائے، جیویں حسین دی غریب دھی معصومہ سݨیا ہے۔ سجاد دی عبا اچ ہتھ پایا ہے، آہدی ہے، سجاد، زریر پچھ ݙے میں ٻاہر آواں۔ او زریر میݙے پیراں تے ورم آ ڳیا ہے۔ او میں مرݨ آلی ہاں، اجازت۔ متواتر، ایں سپیڈ اچ مصائب ہر کہیں دا کم نہیں۔ بس آخری ڳالھ۔ مر دیکھ بھائی۔ اللہ تیری 100 سال زندگی کرے۔ دعا بھی کرو، ہݨ بزرگ ہیں۔ امتحان نہ کیتے کرو، امتحان والے زمانے گزر ڳئے۔ دعا ݙتی کرو۔ ہݨ ہک ڳالھ دا جواب ݙیو۔ جیڑھے صحیح معنی مخلص ہو ولایت والے، وت ہتھ کھڑا کرو۔ زریر تخت تے وے، سجاد قیدی بݨیا کھڑا ہے۔ چوتھے گھنٹے دے بعد مؤذن آکھے، اللہ اکبر۔ سجاد آہدے، بے شک تیݙا شریک کوئی نہیں۔ جیڑھے ویلے مؤذن آکھے، اشہد ان محمد رسول اللہ، اس ویلے سجاد آہدے، نانا دھیاں رل ڳئے، او نانا نواسیاں دربار آ ڳئے۔ ماتم کر، ہتھ دا ماتم کر، سر دا ماتم کرو جیڑھے رووݨ آیو۔ جیڑھے آکھے سی نانا دھیاں رل ڳئے نی۔ اللہ گواہ ہے وطن آلیو، زریر تخت چھوڑائے۔ بھائی جان زریر دوڑائے سجاد آلے پاسے، نال آلا وزیر آہدے، عام قیدی آئی، اینوں دربار سݙ۔ پٹھا تماچا ایندے منہ تے ماریس، آہدے، بے غیرت روک نہیں، ایہا آواز میں مدینے سݨی آئی۔ چل آ میرے چوتھے امام دو خیر ہو۔ اے تے کربلا بݨ ڳئی ہے۔ چراغ شاہ، چراغ شاہ، اٹھی کھڑ۔ اٹھی کھڑ، اٹھی کھڑ۔ خیر ہے، کوئی تکلیف نہیں۔ اے پاݨی پی کے سجاد، ہک سطر ہے، میکوں ݙس اللہ واسطے، میں اونویں پڑھاں چا۔ ہݨ بے شک ٻہہ ونڄ۔ قرآن دے 30 سپاریاں دی، ٻہہ ونڄ۔ قرآن دے 30 سپاریاں دی قسم ہے بلوچاؤ۔ زریر قریب آ کے آہدے، قیدی ݙسا تیݙا وطن کیڑھا ہے؟ ذات دا کون ہے؟ سجاد پٹ کے آہدا ہے، جݙاں شریف ہجنن ذاتی نہیں پچھیندی آ۔ پہلے ݙسا 40 برقع۔ زریر آہدے 40 برقع تاں سجاد آکھیا ہا۔ سجاد آہدے سنڄاݨ وا غریب میں آں۔ آ باقر دا بابا وا، کلھا نہیں، میرے نال بھیڑیے۔